مصري ڪٿ ٿو وڃين؟ چون ٿا ته ڪو نئون ڊاڪٽر آيو آهي. هائو، سي منهن به سڻيو آهي. آئون به وڃان ٿو ڊاڪٽر وٽ. هي مصري، تون چڱو ڀلو ڪو ڊاڪٽر ڏي ٿو وڃين؟ توهه کي ڪهڙي خبر، منهن جو اندر کاڌو پيو آهي. وڃي ڪا ڪانڪت جي دوا وٺان. مصري، تون به هروڀرو جون ڳالهيون ٿو ڪرين. نه نوري، آئون سچي ٿو چوان، طبيعت منهن جي به ٺيڪ ناهي. هاء، اي مانيون ته اٺ اٺ مهل تي کايو ڇڏين. اي بيمار ماڻهوء کي ماني ڪيئن وڻندي؟ تو نڀاڳي سڄي ڄمار موهه جي ڳالهه تي اعتبار ڪين ڪيو. اي نڀاڳو ڏٽو مٽو لڳو پيو آهي. هريان ڀريان ٿو وڃيو انڀا هڻائي. موهه جو جيء سان جهيڙو آهي. ان جي تو کي ڪهڙي خبر نڀاڳي. ته پوء وڃي مر پرتي موهه جو ڪو ڄاڙو. اي ويهو ٿيو اٿان ته اکين اڳيان ترورا اچيو وڃي. اي پڪي ڪمزوري جي نشاني آهي. ڪو آئون ڄاڻي واڻي ٿو ڪيان ڪا نڀاڳي. ته وڃ وڃ موهه جو مٿو مه کاء. توهڙ ٿو ڪٽي تڏهن چڱو ڀلو. باقي هيار تنهنجو لڪي تي اچي اڀو آ. هن جا ڪم ته ڏسو. خاصو ڊاڪٽرو آيو آهي اهو به ڏسڻ ڪين پئي ڏي. وڃ وڃ ڏيکار ڊاڪتر کي وڃ ڏيکار. وڃان ٿو. بيمار آ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.